عزوز السلام تنا تقبلوا فنوانا مكتتال التركوز خبركم تعزبتنا كما يتوعلوا ان لو ميسوني 10 تقمتي بفرق معتم فرانس تلالو هاغراون زينات حيزنا لكم قريبنا لنا زينا زورولكم خالد محمد برهان نمكتتالكم بخبرنا عدمكم بقندا ارسات زينا فيلم حرصت مرصات ازرت تتقيمهم مهرتهم بعينه متن نمعباي كتصعروا متحساسه قريبو ابنو زبا دقم حره لعلي كل تميت منسيات بزتفلاليه موياتات سلطينهم ابال كازاخستاناويت كلب استانا هينوك مول برهان اب تور دي كيوش ناي مدرخ عوتها مزغيبو اسرائيل فلسطيناوي منقسقاس حماسن ملوات جهوتاتن اسوراتن جميرهم بريزيدنت دونالد ترامب توما هاوك زتسميه ناي نويح حقات ميسايلات ناب يوكرين كلخ كم زخل اميتو منግስት ኢራን እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ትፍጽሞ ንዘላ ተደጋጋሚ መጥቃዕቲ ብትሪ ኮኒንዎ ዝርዝር ዜና حرصت مرص أزرتي تتقيمهم كعبت مهرتي كحفصو كمون موياوي مخرن ممرحن تقتلهم عينة ويلوتين ممساك كتسعرو متحساس بغريبهم وكيل إرينا ابن أوزبا شامبكو والدقابر هبتس اللاسي زدالو تبصابالو دانايت تسفازقي حارستوت أم أكلات حرشاوي مرمرن مدبرات مرأيان فتنز تقبرلهم مرصات عزرت تتقيمهم اتوتاونتهم بعينة متأنن معباي كسعرو بتشاعة تتقمتي ابن أزوا شامبوكو أبستودب مع التحارستوت تساوعت قريبهم حالا في حرشاوي مرمر نقطة شامبوكو أتملس قبرك زي أبي هراب زهاب وحابريتا مينستر حرشا بمدب نؤسرو بحقاتو حرشا حارستوت أوسن قاطعو زتفلالي مأزاوي تحستو زلوهم عينتات عزرت كلمعو أبسر حالو زلوان تتقامنت مرصات ازرتي تمرات كم زخونه غليصوم وانا دايركتور هاغراو تكال مرمر حرشا اتو ጸጋይ ብርሃነ በወገኑ በክኢላታት حرሻ እናተ አለ አማ አካላት حرሻዊ ምርምርን መደበራት መርአያ ሓረስቶትን ዝካይድ ዘሎ ጻዕሪ አካል ናይ ተሐርሻዊ ምህርቲ በዓይነትን መጠንን ምዕባይ ዝካይድ ዘሎ ዓማም ከም ዝኾነ በመሕባር ሓረስቶት ንዝወሃቦ ሞያዊ ምኽርን መምርሕን ተኸቲሎም ዓይነታዊ ለውጥ ንምምጻእ ክጽዕሩ መኺሮም ዳይሬክተር መምሕያሻ ዝርእቲ አቶ ንጉስ አብርሃ ድማ كلمة حماماتن بالعتن ናይ ምጽዋር ዓም ዘሎ ማዝርእት ምጥቃም أم محياش عينتن متأنن مهرتل علا استواصو سلزلو كإلاتات حرشا نقحات حارستوت أم براخ صيطهم كسارحو تلابيوم وكلت حارستوت بيجيدهم تأمنو حرشا ومرمرشان بقوست ودبن يتعذبتن من لوات تمكرون مدب نزس أنو مافلط الزدرعن أم خعبات مهرتك سعبو زقبهم أجبابات بجبراو عيو زردن أجداس مدرخ مخانو بمتكاس بزل عالك دفوالو تلابيوم أبت أجات أمي نحارستو زشجرو عينتات صحياين حماماتن ممكات كوسدو بزعبا زقبهم سقمتات كمون ربحة معك أب حمد ماين زملكت مبرهي تواهيبهم أب نوزبا دقم حره بستفلالي موياتات زلطانو 57 ميتاوي دق انسيو زركبهم 308 منسيات ب10 تقمت تمريهم سلطانا موياتات سنه صباغه صغر راسي دق تبعاتيون دق انسيون كنكن قربتن متصبباغن الكترونيكس كمون كبان اتالاليا تواصون زتقالل ينيروم سلطنتي كاب حموش محدارات كباب تلليوم زتللي خوينوم بزقسمو مويا اب هيوتهم لوط يخمصو تصبيت كم زغبرلهم ابتا غاطام تغليصوم حلفي همامت ابتنو زبا من سيفي ليمون مسفن ابزوس معقل ناغداسنت موياوي سلطناتات بمتقاس سلطنتين زقسمو مويا بقصال صعري كمعولو تلابيوم ام حدار نو زبا دقم حره اتو يمانه ابرا بوغنو سلطنتين امارت ايታት تكنولوجي تتقيموم نزقسمو تمرتي نامن قطبا اوتات بموعل هيوتهم كلوطو ازخاخيروم مودات سلطنتي نزقسمو سلطنا زنصبار مري تقريبهم اب نوزبا دوار وقت ركب مدبرت عنا غزا لامزا نقعت تገልገልت بمبراق تريو حماماتنا منكاي ابرتي عتسرح كم زلا تغليصوم حلافيتا مدبر نرس نغست غبرز غابيهر ابزهبوتو حبريتا تاتكل تغبو اغلغلوت نا معبلن نا سفحن ممصو بمتقاس موتادن عشلن ناب تحت درجه نموراد عبي ترات تصاوت كم زلا حبيرام
شفنا خطابت تاب تحتي حموش عامت عبيد كم زمزقبه بمحبار ناب محدارات كبابي عد لوغو تماجلان عد بزاقن ناتنقص اسكاز وهاب اقلقلوت كتابت ابز مدايزي استواطو كم زلو ابريهام تمحلالفت حمامات بفلاي دما عصون ما يولد حماماتن مكلخال بعتوب كاب سرحلو مدبات مخاونز قالت نرس نغستي اب 10 تخلت عدتات حموش شعن 4 متنا موسيا كمستعدل ارديام نرس نغستي موداتا حصرتات تا مدبر نمملا مسكم تحوابيركا نمسرح مدبكم زلو قليصام اب زوبا ماكل زركب ابيات تمرتي قيح بحري ماي نفحي حالاي وارساي دعرو قولسن حدنتن اب عامته تمرتي 2024 2025 اب هاجراو مرمرات شامناين 12 كفلي لعول نتبي نزمزغو تمهارون ب 11 12 تقمت شليمن بس مسرت كالاي درجه بيت تمرتي ماي نفحي اب هاجراو ملقا فتنا كالاي درجه 22 ناي ديغري 17 خا ناي دبلوما نتبي نزمصو 39 تمهارو كتشلم كلا بيت تمرتي كالاي درجه قيح بحر دما ملوء نتبي زمصو 10 تمهارو زركبوم سلستن لعلي نتبي نزمصو 84 تمهارو اتبابعام زي كازي بيت تمرتي كالاي درجه حالاي اب هاجراو مرمرا كالاي درجه كاب 3 كسع 4 ملوء نتبي نزمصو 42 تمهارو بيت تمرتي ما كالاي درجه وارساي اب هاجراو مرمرا شامناي كفلي لعل 9 مئتويت نزمزغبو 53 تمارو كمون بيت مرتي مباتان ماكلاين درجه دعر قاولوس اب هاجراو مرمرا شامناي كفلي بلوت وصيت نزمزغبو 38 تمارو انشليمن تمساسالي ماكلاي درجه بيت مرتي حدنت اب هاجراو مرمرا شامناي كفلي لعي 88 مئتويت نزمزغبو 25 دقنسيو زركبوم 39 تمارو ان 11 ابنتاويان ممهرانن اتبابعا ቻምፒዮን አፍሪካን ተቀዳዳማይ ካዛኺስታናዊት ክለብ አስታናን ሄኖክ ሙሉብራን ኣብ ጃፓን ክካየድ ዝቀነየ ሰለስተ መድረኻት ዘጠቃልል ቱር ዴ ኪዩሽ ናይ መድረኽ ዓወት ብምምዝጋብ ደሚቖም ሄኖክ ነዛ ዓወት እዚ ዝበቕዐ ሎሚ ኣብ ዝተኻየደት ሳልሰይትን ናይ መወዳእታን መድረኽ እዩ ሄኖክ ነዛ 119 ኪሎ ሜትር ዝሸፈነት ውድድር ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ንመወዳድርቱ ብብቕዓት ቀዲሙ ብ2 ሰዓት 36 ደቂቕን 6 ካሊትን ሕንጻጽ ብምርጋጽ እዩ ሄኖክ ሙሉብራን ኣብ ከላይ መድረኽ ሳልሳይ ኣብ ሳልሳይ መድረኽ ድማ ቀዳማይ ብምውጻእ ብዘውሃለሉ ነጥብውን ክልተ ደረጃታት ብምምሕያሽ ተዓዋቲ ቀይሕ ማልያ ክኸውን በቂዕሎም ድሕሪ ዓወቱ ንማዕከናት ዜና ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ቀዳማይ መድረኽ ብሰንኪ ዘይምርዳእ ንብጫ ማልያ ከም ዝኸሰሩዋ ብምጥቃስ ኣብ ካልኣይቲ መድረኽ ሳልሳይ ደረጃ ድሕሪ መሓዙ ነታ ሳልሰይትን ዛዛሚትን መድረኽ ክዕወትላ ከም መደብ ሒዞም ከም ዝኣተው ዝግባእ ጻዕሪ ስለ ዘካየዱ ድማ ናይ መድረኽ ዓወትን ቀይሕ ናይ ነጥቢ ማልያን ከም ዝተዓወቱ ገሊጹ ዜናታት ውሽጢ ሃገር ኣብ ዝፈጺምና ንዜናታት ወጻኢ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ክንመለስ ኢና ሳናት ጽንሑ أمونغ إسرائيل حماس زتبعث سممع مقراص توخسي تكبراوي كوينولو أبزلو أوان كلتيوم وغنات لو مع سرطة سلسة تكمتي من لوات جهوتات أسرات كم يجمروا إيقاوا حلوم بمسرة زتبعث سممع في سماوي من قصاص حماس نعسران 4 أوارح جهو حيزو من سنها إسرا إسرائيلاويان كلك أنكلو أمسايو إسرائيل كلتا شحفليست أمويان أسرات كتفتحيام بخلو وغن رئيت سعنا مكاين تمال 10 تكمتي ناوش متغازا كأطواخن جمراون تغاليهم وكلت إسرائيل حماسن لحرتي ناي 4 معلتات زي قطتاوي زرب بتشعات تقمتي اب قداماي قصنايتي ببريزيدنت دونالد ترامب زغربه امامه كم تسمعوا ذكريوم اتي ببريزيدنت ترامب زغربه امامه وتادرون بوليتيكون محدر حماس اوش متقازا كبقع ملوات اسرائيلاويان جهوتاتن فلسطيناويان اسراتن ككايد كمون اسرائيل سراويتا نابغل خفال وش متقازا ختسحب زبليوم اسرائيل وش متقازا مقراز توخسن ملوات جهوتاتن اسراتن كجبر نزبل قداماي قصنايت سممع بشمونت تقمتي كم صدقته ذكريوم اسرائيل كورحه تقمتي 2023 بوش متقازا بزكادته المامي دبداب 700 تويت قال عصبيه زركبوم استاتوسان شوعتن شح فلسطيناويان قتلون كلو لعلي 270 شح كم زقصلو صبصبات يحبروم بريزيدنت دونالد ترامب توما هاوك استسمي ناي نوي حركات كرويز ميسايل ناب يوكرين كلخ كم زخل اميتهم
بريزيدنت ترامب تمال 12 تقمتي نغازيطኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ምስ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ኣብ ዘካይድዎ ናይ ቴሌፎን ዝርክብ ብዛዕባ እቲ ዩክሬን ቶማሃውክ ሚሳይል ክለኣኸላ ዘቕረበቶ ሕቶ ከም ዝተዘራረቡ ሓቢሩ ነዚ ሚሳይል ናብ ዩክሬን ንምልኣኽ ብዛዕባ ዘሎ ተቕሎ ምስ ፕሬዚደንት ፑቲን ክዘራረብ ምዃኑ እውን ፕሬዚደንት ትራምፕ ተወሳኺ ኣነጺሩ ነቲ ምስ ፕሬዚደንት ትራምፕ ዘካየዶ ዘተ ውፅኢታዊ ክብል ዝገለጸ ፕሬዚደንት ዜሌንስኪ ብወገኑ ኣብ ምሕያል ዓቕሚ ምክልኻል ዩክሬን ዘተኮረ ምንባሩ ገሊጹ ዩክሬን ነቲ ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይል ኣንጻር ወተሃደራዊ ዕላማታት ሩስያ ጥራይ ከም ትጥቀመሉ ፕሬዚደንት ዜሌንስኪ ብተወሳኺ ኣፍሊጡ ዩክሬን እቲ ክሳዕ 2500 ኪሎ ሜትር ንዘሎ ርሕቀት ከጥቃዕ ዝኽእል ዘመናዊ ኣጽዋር ክለኣኸላ ካብ ነዊሕ እዋናት ሒዛ ክትሓትት ምጽንሓ እዮም ጸብጻባት ዝጠቕሱ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣሜሪካ ቶማሃውክ ዝተሰመየ ናይ ነዊሕ ርሕቀት ክሩይዝ ሚሳይል ናብ ዩክሬን ክትልእኽ ዘለዋ መደብ ንዝምድና ምስ ሃገሩ ዘበላሹ ከም ዝኾነ ኣብ ዝሓለፈ ሰሙን ምጥንቃቑ ዝዝከር እዩ መንግስቲ ኢራን እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ንእትፍጽሞ ዘላ ተደጋጋሚ መጥቃዕቲ ብትሪ ኮኒንዎ መንግስቲ ኢራን ነዚ ኩነንየ ዘቕረበ እስራኤል ብ11 ጥቅምቲ ኣብ ደቡባዊ ሊባኖስ ኣብ ደግሚ ህንፀት ንዘገልግል ከበድቲ ማሽነሪታት ዕላማ ዝገበረ ናይ ሰብ ኣልቦ ነፈርቲ መጥቃዕቲ ድሕሪ ምክያዳ እዩ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ኢስማዒል ባግሃይ ትማል 12 ጥቅምቲ ኣብ ዝሃቦ መግለጺ እስራኤል ልውላውነትን ግዝኣታዊ ሓድነትን ሊባኖስ ብቐጻሊ ትጥሕስ ከም ዘላ ወቒሱ እስራኤል ትፍጽሞ ዘላ ተደጋጋሚ መጥቃዕቲ ቁሉዕ ጥሕሰት ቻርተር ሕቡራት ሃገራትን ኣህጉራዊ ሕግን ከም ዝኾነ ዝሓበረት ኣፈኛ ማሕበረሰብ ዓለም ነዚ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስን ካልኦት ሃገራትን ትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ንምግታእ ዕቱብ ስጉምቲ ክወስድ ጸዊዑ እስራኤልን ምንቅስቓስ ሒዝቡላህን ኣብ ወርሒ ሕዳር 2024 ስምምዕ ምቁራጽ ተወኽሲ ከም ዝገበሩ እኳ እንተተገልጸ እስራኤል ብተደጋጋሚ ክትሕሶ ምጽንሓ ይሕበር እስራኤል ካብ መወዳእታ 2023 ኣብ ሊባኖስ ከተካየደው ብጸንሐት ወተሃደራዊ ስርሒት ልዕሊ 4000 ሰባት ክቕተሉን ከለዉ ልዕሊ 10,000 ከም ዝቆሰሉን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ጸብጻባት የረድኡ ኣብ መንጎ ሰራዊት ኣፍጋኒስታንን ፓኪስታንን ብ11 ጥቅምቲ ብዝተኻየደ ምልውዋጥ ተኽሲ ካብ ክልቲኡ ወገን ኣስታት 70 ሰባት ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን መንግስቲ ኣፍጋኒስታን ሰራዊቱ 58 ወተሃደራት ፓኪስታን ከም ዝቐተለን 9 ካብ ወተሃደራቱ ከም ዝኸሰረን ኣፍሊጡ በቲ ክስተት ልዕሊ 50 ከም ዝቆሰሉን ኣብ ዶባት ክልቲአን ሃገራት ጸጥታዊ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎን ይግለጽ ኣሎ ፓኪስታን ኣብ ዝሓለፈ ሳለስቲ ክለኣየሩ ብምጥሓስ ኣብ ከተማ ካቡል መጥቃዕቲ ከም ዝፈጸመት ዝኸስስ መንግስቲ ጣሊባን ኣብ ልዕሊ ሰራዊታ ናይ መልሲ ግብሪ መጥቃዕቲ ከም ዘካየደ ሓቢሩ እዩ ነቲ ክሲ ዝነጸገት ፓኪስታን ድማ ሰራዊት ኣፍጋኒስታን ዘካየዶ መጥቃዕቲ ተኽታኽን ንኹናት ዝደፋፍእን ምዃኑ ወቒሳላ ጎረበብቲ ሃገራት ፓኪስታንን ኣፍጋኒስታንን ብሽብራዊ ተርእዮታት ንሓድሕደን ክወቃቕሳ ምጽንሐን ጸብጻባት የረድኡ ካብ 2001 ክሳዕ 2021 ኣብ ኣፍጋኒስታን ዝተኻየደ ወተሃደራዊ ወራር ኣሜሪካ ንጸጥታ ናይቲ ከባቢ ኣብ ጸጥታዊ ቅልውላው ከም ዘእተዎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣሜሪካ ንንግዳዊ ርግኣት ዝዘርግ ስጉምታት ትወስድ ከም ዘላ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኸሲሳ ቻይና ነዚ ዝሓበረት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያታ ናይ 100% ቀረጽ ከም ዝውስን ድሕሪ ምጥንቃቕ እዩ እቲ ስጉምቲ ንንግዳዊ ንጥፈታት ክልቲአን ጥራይ ዘይኮነ ንናይ ካልኦት ሃገራት እውን ሓደጋ ዘእቱ ምዃኑ ዝጠቐሰት ቻይና ኣብ ተግባር ከይውዕል ጸዊዓላ እቲ ውጥን ተግባራዊ እንተኾይኑ ሃገሩ ተመጣጣኒ ምላሽ ከም እትህበሉ ሚኒስትሪ ንግዲ ቻይና ትማል 12 ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣጠንቂቖም ክልቲአን ሃገራት ኣብ ሓድሕደን ወሰኽ ቀረጽ ክገብራ ምጽንሐን ዝፍለጥ ኮይኑ ብሰንኩ ንግዳዊ ዘይምቅዳው ክልቲአን ሃገራት ብዘተ ንምዕራፍ ክካየድ ዝጸንሐት ጻዕሪ ውፅኢት ከም ዘይተረኽቦ ይግለጽ ኣቐዲማ ኣብ ልዕሊ ሰደድ 7 ብርቂ ማዕድናት ደረት ዝገበረት ቻይና ኣብ 5 ካልኦት ተመሳሳሊ ስጉምቲ ከም እትወስድ ብ11 ጥቅምቲ ምሕባራ ዝፍለጥ ኮይኑ እቲ ውጥን ኣብ ልዕሊ ኣሜሪካን ካልኦት ሃገራትን ሻቁለት ፈጢሩ ከም ዘሎ ይሕበር ብርቂ ማዕድናት ኣብ ስራሓት ወተሃደራዊ ቴክኖሎጂያውን ኤሌክትሮኒካውን ኣቕሑ ዝዓበየ ተራ ከም ዘለዎም ይፍለጥ ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ኣብ መንጎ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ፊሊፒንስን ዝጸንሐ ምትፍናን መሊሱ ከም ዝኸረረ ተገሊጹ እዚ ዝተሓበረ ፊሊፒንስ ኣብቲ ማያዊ ኣካል ትንቀሳቐስ ንዝነበረት ጃልባ ብመርከብ ቻይና ከም ዝተገጭወት ድሕሪ ምኽሳሳ እዩ ቻይና ግና ፊሊፒንስ ኣብቲ ከባቢ ተኽታኹም ምንቅስቓስ ተካይድ ከም ዘላ ብምውቃስ ነቲ ክሲ ነጽጋቶላ እቲ ምዕባለታት ነቲ ኣብ መንጎ ክልቲአን ዝጸንሐ ምትፍናን መሊሱ ከም ዘጋደዶ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ
ቻይናን ፊሊፒንስን ብእጀታ ባሕሪ ደቡብ ቻይና ክወቃቀሳ ናይ ፈለማ እኳ እንተዘይኮነ ብፍላይ ካብ ዝሓለፈ ዓመት ንድሓር ግና ከም ዝኸረረ ፀብጻባት ይሕብሩ ቻይና ዝዓበየ ክፋል ባሕሪ ደቡብ ቻይና እጀታ ኣብ ምዃኑ ክትገልጽ እንከላ ፊሊፒንስ ቪየትናም ማሌዥያ ኢንዶኔዥያን ብሩኔይን እውን እቲ ማያዊ ኣካል ከም ዝብፅሕን ይምጉታ እየን ዜና ንምፍጻም ኣርእስታት ክደግመልኩም حرصت مرصات أزرت تتقيمهم مهرتهم بعينة متن المعباي كتسعروا متحسس بقريبهم أبنو زبادة كم حرة لعلق لتميت مناسيات باستفلا لي موياتات سلتينهم أبال كازاخستاناويت كلب أستانا هينوك مول برهان أب تور دي كيوش ناي مدرخ عوض أمزجيبو إسرائيل فلسطيناوي من قصاص حماس من لوقت جواتات أسرات جميرهم بريزيدنت دونالد ترامب توما هاوك زتسمي ناي نوي حركات ميسايلات ناب يوكرين كل اخ كم زغل اميتو منغست ايران اسرائيل لابل ليبانوس نتفصم وزلات تدغاغامي متقعتي بتري كونينوام حفشاو زينا ابز تفصيم له مسترفو مدباتنا كنغدفكم بوغنا روح معلتي